سلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اساں ہیں ٹائم ڳئے کھڑے ہیں کراچی دے اندر، کیا ہی بات ہے، سبزی منڈی تے، نویں سبزی منڈی ہے بھائی، نویں سبزی منڈی، کیا ہی بات ہے، گودام دے اندر ڳئے کھڑے ہیں۔ اور ہݨ ایوں آکھو ٻوری دے ولے اچ آسوں، اڄ ایوں آکھو پہلا ݙینہہ ساکوں حیاتی ہوئے ہے۔ تے نصیب دی ڳالھ ہے، ول یکا کم جو ہی تھیا ساݙا۔ تے باقی سنگت، تساں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ ہݨ ہیں ٹائم آ ڳئے ہیں کم تے۔ ݙیکھو، اے جیڑھا مال ہے، جیڑھا ٻاہر ملک ویندے، او مال اے ہے جعلی۔ جیڑھا ایوں آکھو صحیح مال ہے، او ٻاہر ملک ویندے، تے جیڑھا لوکل مال ہے، او آپاں کھمدے ہیں حیاتی ہوئے۔ ݙیکھو، اے ٻوری جیڑھی ہے، کراچی شہر اچ ویسی، وکسی کچرا۔ تے جیڑھا ٻاہر سوہݨا مال ہے، او ٻاہر ملک ویسی۔ سݨے وے، گودام اچ کہ ایوں آکھو ہݨ آہستہ آہستہ سیزن شروع تھی ویسی، کل پرسوں کوں ایوں آکھو زور ہوسی۔ ہاں، ول انشاءاللہ تساں ساݙے نال رہسو اور تہاکوں انشاءاللہ اساں ولاگ اپݨا ݙکھیندے رہسوں۔ بلکہ چھوہر چھٹکر ہݨ بݨی کھڑے سے موڈ بھئی ڈرامے بݨاؤں، تاں ڈرامے بݨیسوں انشاءاللہ۔ تساں ساݙے نال بھرپور ساتھ ݙیسو۔ ساݙے ویوز وی ودھیسو، ساݙی ویڈیو کوں اینڈ تک ضرور ݙیکھسو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ اے تاں بندے دی محنت ہوندی ہے۔ اور اپݨے ناں دا کمنٹ وی کر ݙتا کرو حیاتی ہوئے، ساکوں پتہ لڳے بھئی کیڑھا بھرا ساݙے ویڈیو کوں ݙٹھے سی۔ اور اساں ول اوں بھرا کوں، جیویں ہݨ تساں سبسکرائب کیتے وے، نال کمنٹ ہی کریسو جا، ساکوں پتہ لڳ ویسی بھئی بھرا ساکوں سبسکرائب کیتے، ول اساں سبسکرائب دا جواب ݙیسوں تہاکوں۔ باقی زندگی دی خیر ہوئے، جوان لاتھن تھے۔ اپݨا جمشید بھائی عرف ہتو۔ ہائے ہائے۔ جوان اتھ کر، جوان ڈھاسݨے لڳا پئے، جوان کوں جوگر لڳے پن۔ ایݙو کیا ہی بات ہے، میݙا سالا تیوا وݙا جوان ہے حیاتی ہوئے، کیا ہی بات ہے، فل ماحول اچ ہے، پروٹوکول اچ ہے۔ تے انشاءاللہ تساں ساݙے نال رہسو، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ باقی لو۔ وڳے ویندے وڳے سب پڄ ڳئے ہیں، اتھ کر درختیں دی کٹنگ تھیندی پئی ہے، فل ماحول اچ ہن۔ ایہاں کوں ڈیزائننگ بݨدی پئی ہے، جیڑھے وݙے تھئے کھڑے ہن درخت۔ تے جوان لڳے پن، جوان دی میکوں لڳدے مشین خراب تھی ڳئی ہے۔ تے میکوں لڳدے مشین بݨیندے پن، پٹھان جوان ماشاءاللہ فل ماحول اچ ہن۔ تے درختیں دی ایہاں کوں فل سیٹنگ تھیندی پئی ہے۔ کیا ہی بات ہے۔ تے سنگت جوان محنت، پٹھان محنتی جوان ہن، کیا ہی بات ہے۔ خود متھا ݙتی پن۔ زندگی دی خیر ہوونے۔ تے کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ فٹ فاٹ ہو؟ پٹھان ٻہوں محنتی بندے ہن۔ پٹھان ہو آپ؟ وݙی حیاتی، وݙی حیاتی۔ میکوں لڳدے مشین اچ مٹی پئے ڳئی ہے یا کچرا بلا پئے ڳئے۔ تے جوان ایہاں کوں تھریڈنگ کریندے پن۔ جیویں بھٹیاں دی تھریڈنگ تھیندی ہے، ایبرویں دی، اتھ کر درختیں دی تھریڈنگ تھیندی پئی ہے۔ کیا ہی بات ہے، فل ماحول اچ۔ اے سئیں کراچی دا علاقہ ہے، منڈی ہے، نویں منڈی۔ تے ٹرالے مرالے آئے کھڑے ہن، اے اساں لہاوݨے ہن، کجھ جوان لڳے ہی پن۔ تے سنگت، تساں ساݙے نال رہسو، باقی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ مشین بݨ ڳئی ہے، کیا ہی بات ہے، جوان درخت کوں کٹیندے پن، فل ہے، وݙی حیاتی، وݙی حیاتی، ولا کھنیج ڳئی ہے۔ ولا خراب تھی ڳئی ہے مشین۔ باقی سنگت ساݙے نال رہسو۔ اساں ہݨ ویندے پئے ہیں۔ ایویں ذری اڄ پہلا ݙینہہ تاں اساں آکھے بھئی اپݨے چپل شپل یہ وہ فل ماحول کر گھنوں۔ ولا کم وچ بزی تھی ویسوں۔ تے تساں ساݙے نال رہسو، ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ تہاݙیاں کمال محبتاں۔